Merci, monsieur le professeur Zanat. Donc, vous avez touché presque à la totalité des questions, voilà, la totalité des zones qui ne sont pas claires. Donc, vous les avez déjà discutées bien comme il faut. Mais toujours, j'ai quelque chose moi aussi à dire dans ce travail. Quelques petites questions pour vérifier un petit peu la capacité du doctorant. Est-ce qu'il a quand même un bagage quand même qui est au niveau ou pas? Des fois, par exemple, la page 49, je trouve que le coefficient de Poisson, il varie de quelle valeur? Quelle valeur, un coefficient de Poisson? Quelle page? page 49 لما انا نقول لك معلومه عامه يعني يعرف الدكتور يخدم على لي بروبريتي ميكانيك كي تعرفي لي كونترانت وتعرفي لي ديفورماسيون وتعرفي لا ريلاسيون انتر لا كونترانت و لا ديفورماسيون و لو ديبلاسمون تولي ديما بدال في الكوفيسيون دو بواسون. شوفي لا باج 49 عطيتني لو كوفيسيون دو بواسون كي فاري انتر موان 1 et 0,5 منها 46 باش كان عندكم كيف باش 49 les valeurs du coefficient de Poisson nu sont utilisées pour quantifier la stabilité, bien, ou qui varie généralement de moins 1 à 0,5. De moins 1 à 0,5, qui pour moi en tant qu'enseignant عمري ما عرفت un coefficient de Poisson négatif. Le coefficient de Poisson est toujours positif. Ou est positif parce qu'il est égal à la déformation transversale sur la déformation longitudinale. La déformation, une compression. عندك باللي لا ديفورماسيون du côté تاع وانت ضغطي تكون نيجاتيف و لا ديفورماسيون بوزيتيف ديما واحده عكس الاخرى. Donc c'est précédé d'un signe moins. Le nu, nu égale à moins epsilon transversal sur epsilon longitudinal. Donc ديما le nu positif. Eh bien تعرف المخ ديما. Seulement كاينه ماده واحده وواحده فقط لحد الان في الوجود. C'est le FE2S3. هذه اللي حاجه فيه غريبه انه لو كويفيسيون دو بواسون تاعو بوزيتيف. يعني واش الناس تفهم تجبدي انت حاجه تجبدها ديريكتومون كيما هكا تصغار بالوصوله تتكبع تصغار من هذا يكبع. دونك لي دو ديفورماسيون بوزيتيف وحاله خاصه لو كويفيسيون دو بواسون تاع لاسيي تاع الفولاذ يساوي 0,3. D'accord? ديما نقولي le coefficient de Poisson est toujours positif sauf un cas particulier هو le composé هذا. parce que ما على باليش اذا كان تعرفي موان زائد بالنيجاتيف هذا ما نعرفش. كاين ماتيريو qu'on appelle des stratifiés quelque chose comme ça. stratifiés ce qu'on appelle des matériaux exotiques. حاجه غريبه exotique. C'est-à-dire le coefficient de Poisson est mécanique. C'est-à-dire mécanique. C'est-à-dire de requin au lieu يتنفخ ce qu'on appelle utilité كبيرة je pense dans l'industrie aéronautique. واش كيتقري الموديل تاع الاغذيه ثم تلقى في واحد الديابوزيتيف تاعك غلطتي مع مش كنفقتي بالغلطه تاعك 1,75 le rapport B/G fragile et ductile. وزينتي حطي لي اون دي ديابوزيتيف تاعهم تاع الديناميك دو ريزو ديناميك دو ريزو حاجه ملاحه بيان حبس. شوفي فوق لو شيما هذاك الديناميك دو ريزو أقولي وش يرحم والديك من جبتي على الحكاية هذاك حاجة حلوة طريبية
بس لازم تكون تعرفها برك. هذاك سي ان ريزو لاميلار. هذو هم لي بيديمونسيونال. تشوفيه لامير أو خاطي له ريزو تاعك. زينت على بالي فقط بيك كي تزيني بالأخرى بصح أعرف بلي سي ان لاميلار كيما لي بيديمونسيونال تاع لي نانو نتاعو هو هذاك. داكور دونك مليح كيف عجبتني انا درت على جال ديناميك جو ريزو. لا بس عارف برك بس تاع ريزو لاميلار أو خاطي يعني فوالا اون كيستيون. نعم بدنا احنا ايه حاجه بركه فريكونس نيجاتيف ايماجينير فيزيكمون يعني كاينه C'est-à-dire l'onde ne propage pas ها physiquement. Quelle dislocation ou bien déformation à deux dimensions ou bien كاينه تضرب واحد كاينه فريكونس نيجاتيف ما كانش la signification physique c'est-à-dire l'onde ne propage pas. الله يبارك. بصح هذه هي النقطة اللي حبيت نقول للزملاء، احنا قلنا زملاء وراح الاستاذ مراجي كان هنا كنا مؤخرا في سوتونس بن عباس الناس الكل نعطيني من فضلك اون برونش نيجاتيف مع كي حطتهم في الانستابيليتي في لي برونش نيجاتيف في ليزيسباسيون في الراستركتور لا في الكوبيك الكوبيك هو اللي انستابل او في البروميي في الكوبيك البروميي في الكوبيك ومن بعد في الاخر كيف هذا الشيء. وهذه اللي حبيتها معايا زملائي ان يفهموني فيها لاني ما نشاركش الراي زملائي كل ما شاركتش الراي في القضيه ادعم لي برك. لا نزلت ما هضرتش ما هضرتش. لا كيستيون تاعي ونحو نيجاتيف كنتروج ونشوف فيها ها دي نيجاتيف نيجاتيف كي تعودي في الكالكول انت تخدمي في الكالكول كيف حتى يخرجوا لك نيجاتيف في الكالكول واش لقيتي؟ تخرج نيجاتيف شيء. لا واش لقيتي في الكالكول واش الحاجه الغريبه اللي صراتك في الكالكول هذا سي اون ريلاسيون دو ديسبيرسيون c'est E en fonction de K. Ou E c'est H bar oméga, c'est la fréquence en fonction de K. يعني كيف حتى لقيتي ما خرجت نيجاتيف واش صرا في K. ما تلقايش K ولا ايماجينير. كي تعود لو كوتي الجهه في لا زون باغ اكزومبل تقولي غاما ار غاما ار في الغاما ار في لا برونش هذيك تلقاي لو كا ايماجينير في الكالكول تاعها ذراع بالسيف عليك تلقايه كا ايماجينير بالسيف ماشي ما فيهاش هضره. والكا ايماجينير هذا واش معناه اللي قرا لو كور تاع لا تيوري دي بوند كي يعود عندك ان سيمي كوندكتور عندك ان ميتال كي تصوري لا بوند دينيرجي او ان فونكسيون دو كا لا ريلاسيون دو ديسبيرسيون او ان فونكسيون دو كا ما عندهاش حدود سي اون بارابول جامي ديسكونتينيتي ما كاينش ديسكونتينيتي داكور. ومن بعد كي تدي لو بوتونسيال دو ريزو كي يعود عندك باغ اكزومبل ان سيمي كوندكتور تدي هوب ومن بعد تتكب على بوند واش صرا كي تلاقوا كل طرابون واش صرا كي يعود كا يغرابي سور ا كا ولا ايماجينير فهمت اللقطه اللي كا ايماجينير. ومن بعد وانت تطلعي بالاو او هي ايماجينير حتى تولي اوب غير تولي تقدر تظهر لا دوزيام برونش بين لا بروميير برونش ولا دوزيام برونش واش هي لو كارد واش معناه يعني لا بارتي وين كا ايماجينير سو سون دي زيتا انتردي بور ليليكترون. نفس الهضره هنا كي يعود عندك كا ايماجينير صافي دير المنطقه هذيك ما يفيبريش فيها لو ريزو ماهوش لو ريزو انستابل هذوكم سو سون دي فريكونس كي نيكزيست با في لي فيبراسيون. هذه سي مون اكسبليكاسيون اللي تفضل الاستاذ باديس يوضح لنا خير مني. Merci, Monsieur le Président. C'est-à-dire pour la fréquence imaginaire, c'est-à-dire on peut utiliser la fréquence. C'est-à-dire lorsqu'on parle du onde, c'est E à la puissance, c'est-à-dire pour le nombre plat, E à la puissance I oméga T moins K X KR. C'est le cas qui est imaginaire, c'est fréquence. C'est-à-dire généralement, on parle de l'atténuation de l'onde, surtout l'effet de peau, c'est-à-dire pour le cas imaginaire.
c'est-à-dire là, c'est problème, mais problème à une dimension dans la physique. C'est problème aux conditions limites, c'est-à-dire c'est le problème de conditions aux limites. J'ai une onde qui tombe sur, par exemple, le métal, ou bien qu'il y a un problème condition initiale. On peut parler d'une fréquence imaginaire. La partie imaginaire nous donne l'atténuation de l'onde. C'est E à la puissance I oméga prime plus I oméga double prime. Le I fois I, c'est moins, donc c'est l'amplitude qui diminue. L'onde ne peut pas se projeter. Atténuation. Atténuation, ce que j'ai fait par exemple dans ma thèse de PhD lorsque j'ai étudié les plasmons acoustiques, c'est-à-dire l'atténuation qui m'égoule des ondes acoustiques, je les module avec oméga imaginaire, c'est-à-dire en faisant une continuation analytique dans le demi-plan inférieur et les fréquences. Ici, la même chose. D'ailleurs, je pense que le code nous donne une fréquence négative. En réalité, c'est une fréquence complexe, partie réelle et partie imaginaire. La partie imaginaire nous dit que ce phonome n'existe pas. C'est-à-dire que il y a le phonome n'existe pas. C'est-à-dire que il y a une instabilité, le matériau n'existe pas, c'est-à-dire ce que je sais, il y a une transition de phase. C'est-à-dire la majorité, par exemple, les transitions entre paraélectrique et ferroélectrique sont dues au soft-need des modèles. C'est bien, le phonome n'existe pas, ça veut dire qu'il n'y a pas de vibration du réseau. Qui goûte phonome, goûte vibration. Phonome, quelle vibration. atténué. C'est-à-dire واش معناتها c'est-à-dire que يعني انه هذاك لا فريكونس 3700 هرتز ما تفيبريش فيها الريزو ما يفيبريش فيها فوالا سامبل سي ديريكت c'est une indication de la transition. Voilà, très bien. La majorité des ferroélectriques entre para et ferro, c'est-à-dire les transitions elles sont étudiées par parce que كاينين ناس حاطينها يكتبوا انستابل يسكت. واش معنى كلمه انستابل؟ انا لقيت في لا تيز هذه الغريب انه في لي بروبريتي ستركتورال يقولوا بلي انا فاز ستابل وكي رجع لنا لي فونو يلقينا نيجاتيف انستابل. ماهيش لي لا بون اكسبليكاسيون لا داكور. كيما هنا عندك حاجه في لو دوزيام كومبوزي قلتي الكوبيك اللي هضر الاستاذ رميد قلتي له باسكو خدمت اون سول فاز باسكو كان توجور ستابل ملاحه هضرتك بيان وكي رجعتي تخدمي بالفيغار ماشي لقيتي بلي ان سوي با لا لوا دو فيغار ولا لا ما لقيتيش لو بوينغ قد لا جبل يعني صافي دير سي لانستابيليتي هذه من جهه تقول لي ستابل ومن جهه نو سوي با لا لوا دو فيغار. اسكو ما كاينش تناقض في ليكسبليكاسيون تاعك؟ كي تعود حاجه بيان ستابل صافي دير كي الريزو ديفورمي احنا معنا لو ريزو ديفورمي كيما انا نسيب با لو L'habitude, c'est-à-dire standard, la stabilité dynamique, la stabilité mécanique, c'est pour ça qu'on dit. C'est la relation de chaque. هي يعني كي تعود ما تسويفيش لا لوا دو فيغار صافي دير بلي لو ريزو ديفورمي. هذه اش معناها؟ كي تعود لو ريزو ديفورمي صافي دير لا ستركتور ني با ستابل. هذه الريزو كي لقيتي ان ريزو ديفورمي ومليح جامي كي نقولوا ستابل صافي دير كو لو بارامتر دو ماي اي بيان ريسبكتي لا بيريوديسيتي تاع لو بوتونسيال بيان ريسبكتي كي نقولوا حاجه ستابيليتي داكور. المهم هذم كامل سو سون دي زيدي ملاح بيان كوم يلفو. الانسان ديما انا دي فيو الصغير فينا عنده 30 سنه في الجامعه دونك ومالغري سا ونحاوس باش نفهموا اشاك فوا كيما قال الاستاذ رميد اي ليا انا قوليها لي باش نولي نعرف برك خلاص. دونك فريمون دو مون كوتي
je trouve vraiment que le travail est formidable, bien préparé, bien fait, le manuscrit aussi bien rédigé. Donc, كلمة صغيرة برك لا ديرنيير. كوليجيا مسيو باديس وعندي كوليك تاني كوليجيات معي. لا تري بيان. احنا فرحنا. يعني اعطيتي اهميه للمانuscrit تاعك. هذايا نفرحوا عليه حاجه ملاحه. لا هو مسيو باديس كوليجيات. حلو مليح سون فور بريسك يعني مش كذا كاين واحد الاولى الاخرى والاخرى. كوريجي دو فوا. حاجه فيزيك ديما شويه نمس شويه لا فيزيك. في لا كاباسيتي كالوريفيك كنت حبيت نعطينا دركا اون دي كور la variation de la capacité calorifique en fonction de la température. يعني لقيتها في المانuscrit تاعك بصح هنا ها ستوب ها هي وين قدام ها هي الاولى خلاص السي في شفتها بس ا تري باس تمبيراتور شايفتها لا كود تاعك كيف كومون elle évolue en fonction de T. كيف كتبتها انت في المانuscrit ما نعرف تفتحها هكذاك بلا ما يعني لا في تي 3 هنا في المانuscrit مكتوبة بيان سور لي نوتي في المانuscrit مكتوبة تي 3 اي مليحة الهضرة هذه مليحة سي لا فيزيك بور كي تخدمي والاساتذه اللي درسوا الموضوع هذا بيان كوم يلفو تلقاي تخدمي اون ديمونستراسيون تاع لو موديل دو ديباي. الاول سي لو موديل داينشتاين على التمبيراتور و اون با سي لو موديل دو ديباي. ومن بعد يلقى فيه دوز اكسبرسيون على فان، واحده elle est proportionnelle à t au cube وواحده proportionnelle à t à la puissance 2 ولا كذا. واحده elle est réservée au ما نقولش تي على بيسونس هو تعطيك معلومه مليحه سوا صافي دير كل الكومبوزي تاعك عنده لاسبي دانيزولون ا تري باس تمبيراتور. سي ني با سي ان كوندكتور بارفي. كون خدمتي بميتال وحده باغ اكزومبل لو كيف وكذا تلقى تي على بيسونس 5 على بيسونس 5 دومي حاجه كيما دونك اكيد انت وحدك وتشوف الحوايج هذوما تعطيك اون ايدي سور لا باز دو لا فيزيك. Donc, je te remercie beaucoup, c'est vraiment bien. Je félicite aussi ton directeur de thèse, vous avez fait un travail en commun formidable. Donc, d'ailleurs, la publication, عانيتوا quand même على تاع 2018 هذاك اللي قلتوا بلي بالك هو غلط، احنا نجربوا رواحنا ونشوفوا. هو كيما قلتيهاش كيما هو. انتم ابخي اكس 08 هو يلقاها سامونت وانتم ما لقيتوهاش سامونت با لو بارامتر دو ديسكونتينيتي برك وانتم الديسكونتينيتي هذا هو المشكل تاعك. كنت تعطي الوحده تاعو لا بوبليكاسيون تاعو الاولى اللي نحكها الاولى خلاص باسكو هو il a donné une explication qui n'était pas هاي شوف كيف تاعو طالعه والحق لورون اي تاعو هذي وتاعك انت سي اون ديسكونتينيتي برك خلاص ماشي كيما نقولوا طالعه فرانش يعني بالشكل قد يعني انتوما فوزافي اكسبليكي قلتوا بلي او شونجمون دو فاز هو لا ما هدرش على شونجمون دو فاز خلاص داكور. دونك سي فريمون بيان. هذا هو هذه لا فيزيك. هذا هو كيفاش واحد يجيب لي زيدي الملاح. هذا هو كيفاش يجيب ان ريزولتا اوريجينال. Donc, je vous félicite. Donc, je donne la parole à votre directeur de thèse. Merci, Monsieur le Président. Je commence à remercier les collègues, professeur Boucher, professeur Smith, professeur Jeannette, qui ont répondu favorablement aussi pour Madame Kafef. C'est son travail. Je l'ai enseigné en graduation. En magistère, je l'ai encadré en magistère, je l'ai encadré en doctorat, وش باغي نقول ربي يعطيها ويرضيها ديسيبليني وبالتوفيق ان شاء الله. شكرا. Donc, je vous remercie. Donc, si vous voulez, احنا نعديو عندنا الاتصال.
une salle pour délibération. Je pense. La salle ici. هي على بالي نوافق ندخل لا صال هذيك دونك ندخلوا لا صال بور ديليبيراسيون بور 5-10 minutes ان شاء الله. مبروك يا صالح مبروك صالح يا صالح مبروك مبروك